یا رحمان و یا رحیم، بحق بسم اللہ الرحمن الرحیم۔ یا رحمان و یا رحیم، بحق بسم اللہ الرحمن الرحیم۔ صل علی محمد آل محمد وعجل فرجہم۔ الٰہی ذکر پاک قبول فرما۔ عزت آلے ویر دی محنت خرچ اللہ اپݨی بارگاہ اچ قبول فرما۔ جتنے مرحومین دنیا توں چلے ڳئے ہن، مالک اس دا ثواب انہاں دے نامۂ اعمال اچ درج فرما۔ گناہانِ صغیرہ کبیرہ توں درگزر فرما۔ جوارِ معصومین وی جگہ عنایت فرما۔ قبراں تے رحمتاں دا نزول فرما۔ وارث دا جلدی ظہور فرما۔ متھے لڳݨ دے قابل بݨا۔ 14ویں عظمت دا واسطہ ای، جو بیمار ہن صحت عطا فرما۔ بے اولاد ہن صاحب اولاد فرما۔ بے رزق ہن رزق اچ وسعت عنایت فرما۔ قرض دار ہن قرض غیب توں ادا فرما۔ ساݙیاں دعائیں نوں شرفِ قبولیت عطا فرما۔ اللہم صل علی محمد آل محمد وعجل فرجہم۔ دعائیں دی قبولیت واسطے مل کے صلوات بلند آواز۔ مرحومین دی بخشش واسطے بآواز بلند صلوات۔ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، صلوات۔ تعداد زیادہ ہے، صلوات دی آواز کم ہے، بی بی the عظمت۔ وعلى حسن المسموم وعلى حسين المظلوم مقتول غریب کربلا۔ ݙکھیاں ݙکھیاں مسلماناں دیاں لٹیاں۔ بسم اللہ۔ بھیݨ دا بھرا مسافر صیاد، شام دے ٻاہروں فضا تے، شام دے ٻاہروں تے ڳئی بدلی موت دی چھا اے، میݙی پڳ دا وارث جلدی ونڄ، متاں اوندا دل گھبرا۔ بسم اللہ کراں۔ غیرت دا مریض جیندا شام جگر کھا ڳئی۔ رت رووݨ والا پتر دا منہ چم کے آہدا ٻیٹھے، میکوں غسل کفن ݙیویں بعد دے وچ۔ آباد رہو یار۔ تے پہلے فضہ کوں دفنائے، نہیں بھلدے وقت شریفاں کوں ساݙے پالݨ والی۔ نہیں بھلدے وقت شریفاں کوں ساݙے پالݨ والی۔ قبول ہے؟ پچھیا معصومہ ݙاݙی فضہ تے ودا کیویں سجاد نبھیندے، رت رک ڳئی ہے یا ہݨ تائیں ودا رت دے نیر وہیندے۔ ٻیا حال سݨا میݙے باقر دا، تے ودا کیجھے رنگ گزریندے۔ میں سݨیا ہے مس لہہ پئی ہے اکبر دیاں شکلاں۔ مجال ہے، میری مجال ہے۔ میں سݨیا اے مس لہہ پئی اے اکبر دیاں شکلاں۔ بسم اللہ۔ 18 بھراواں دی بھیݨ، آوݨا ضروری ہے، وعدہ وفا ضروری ہے۔ بھرا ہے، وݙا ہے، مالک ہے۔ ہو ڳئی شام وچ دفن۔ غیرت دا مریض جیندا شام جگر کھا ڳئی، ݙوہیں سر تے رکھی کھڑے، پاݨی نہیں، رت کھڑا رو۔ اے دو چار سطراں سݨ لو۔ جناب فضہ قبر تے ٻیٹھی۔ قبر کوں آن لا کے آہدی ٻیٹھی، آہدی آ سنگت چھوڑ ڳئی ہے۔ کوئی تاں ٻیٹھے مسئلہ۔ جیندا دھیان مجلس والے پاسے۔ بندے آندے ہن، سارے حاضر نہیں ہوندے۔ او ہر کہیں دا اپݨا مقدر ہے۔ میں کݙاں نہیں منت ترلے کیتے، نہ ہی میں کݙاں واسطہ ݙتے جو بی بی the واسطے تے لکھ۔ اپݨی قبر سوکھی کرݨا ہے۔ تے ہنج دا پتہ قبر اچ لڳسی۔ تیری جوانی دی قسم ہے، جیڑھے ماتمی عزادار ٻیٹھے آہدے کھڑے، ݙاݙی، مویاں دے درد ہوندے ہن، مویاں نال مردا کوئی نہیں۔ قبر چھوڑ وطن ول ڄلوں، قبر کوں آن لا کے اڄ رت رکی، کہیں دا وطن آباد۔ آہدے وطن مدینہ۔ آہدی ونڄ وس مدینے، میݙا ایہو مدینہ ہے جتھائیں رل موئی دی قبر ہے۔ میݙا ایہو مدینہ ہے جتھائیں رل موئی دی قبر ہے۔ پیو تے پتر وطن دو ٹرین۔ ویرون جتنے تئیں نظر آندے رہن، کنڈ ݙیہدی رہی ہے، جلے اکھاں توں اوجھل ہوئن، قبر تے جھݨ پئی۔ قبر کوں آن لا کے آہدے، ہک لحظہ قبر اچ ٻاہر آ، اٹھی ݙیکھ، وطناں آلے وطناں تے ولے ویندے۔ کیݙی سوہݨی ہے زندگی ہووے پتراں۔ قبر تے رہ ڳئی، 35 سال قبر دی مجاوری کیتی ہے۔ پڑھدی قرآن ہئی، بھر پاݨی بھاندی۔ زائر آوے ہا، پاݨی پلاوے ہا، بھائی جان اجرت واسطے لوگ جیب وچ ہتھ پاوے ہا، کنڈ کر کے آکھیا، میں منگݨ والاں دی دائی نہیں۔ آکھے ہا ضعیفا، پاݨی جو پلائی اجرت نہیں گھنݨی، اڳے دعا منگو، شالا رت رک ونڄے۔ واہ بھئی واہ، واہ بھئی۔ 35 سال قبر دی مجاوری کیتی ہے۔ ہک دن قبر تے ٻیٹھی ہے، قبر تے ٻہہ کے ڳلاں انج ٻیٹھی کردی ہے جیویں ماواں دھیاں آمݨے سامݨے ٻہہ کے کردی ہے۔ آہدی ٻیٹھی، عالیہ، جݙاں میں دنیا توں ٹرساں، تیݙا نانا ہی آسی، تیݙا بابا ہی آسی، میݙا حسن ہی آسی، میݙا حسین ہی آسی۔ جݙاں حسین آوے، آکھے، اماں، اپݨی دھی کول تاں ٹکی رہی ہے، نومیلا تے میݙی جو کلی ستی پئی ہے، کوئی میݙی دھی دی خبر ہی ہے یا کوئی نہ؟ آباد رہو بھئی۔ واہ بھئی واہ۔ الحمدللہ۔ بی بی the حرم، مسافراں والا قبرستان، 9 میل۔ ضعیفی روزانہ کردی آئی سفر۔ ہائے۔ بسم اللہ دا ثواب ہووے، حافظ محمد علی خان بلوچ جو پڑھدے ہن، ہک دن شب جمعہ مسافراں والے قبرستان دے ٻاہروں ݙینہہ لہے پئے، شامی توں پچھے، حسین دی زخمی کناں والی دھی دی قبر کیڑھی ہے؟ اے آہدے، ضعیف آئی سوکھی ہے، اڄ تاں لبھ پوسی، اڄ جمعے دی رات ہے، قبرستان وچ لڳی ہوئے۔ وارثاں آلیاں قبراں تے ݙیوے ٻلدے پئے ہوسن، جیڑھی قبر تے ݙیوا نہ پیا ٻلدا ہووے، سمجھ ونڄے ایہا حسین دی دھی دی قبر ہے۔ آباد رہو یار۔ الحمدللہ۔ واہ بھئی واہ۔ وارثاں آلیاں قبراں تے چراغ ٻلدے پئے ہوسن، جیڑھی قبر تے ݙیوا نہ پیا ٻلدا ہووے، پچھے نہیں، سمجھ ونڄے، ایہا قبر حسین دی دھی دی ہے۔ آ ڳئی، قبر تے ٻیٹھی، قبر ہلی ہے، قبر اچوں آئن ݙاڈھی تھک پوندی۔ نا معصومہ، میݙی نوکری ہے، ݙاݙی آندی تاں روزانہ ہے۔ آ معصومہ، سݨدے ہیں ہک رستہ شام اچوں مدینے ویندا ہے۔ آ معصومہ، ویندے۔ اڄے ݙاݙی کرائی راہ نہ لڳی ہئی کار، قبر اچ پچھے فضا دے، وجہ ݙسا۔ آہدی اے وجہ ہے، متاں کوئی مدینے چوں آندا پیا ہووے، پچھی آویں، رات رک ڳئی ہے یا اڄاں روندا ودے میݙا سجاد۔ آباد رہے۔ میں بسم اللہ کراں۔ 35 سال مجاوری۔ میݙو ݙیکھیں۔ گزر ڳئے ݙیہاڑے۔ 5 محرم، وقت اول، علی دی دھی دی قبر تے آ ٻیٹھی ہے، پہلا ختم قرآن دا کیتے۔ کوشش کیتی ہے جو میں اٹھاں، اٹھی نہیں سڳی۔ قبر تے ہتھ رکھ کے آہدی، عالیہ، پک لڳ ڳئے، نوکری مک ڳئی ہے۔ اماں توں کوئی بے وارث ہیں، اڄ کہیں کوں سݙاں، اڄ میݙے سجاد باقر دے لکھ تھیویں۔ تھک پئے ہو؟ جیویں قبر تے ٻیٹھی آئی، مدینے دو منہ کر کے آہدی، سجاد، ݙاݙی سݙیندی ہے۔ رت رووݨ والے امام دی کیڑھی حالت ہے، زہر ملی ہوئی۔ میں کوئی لمبی بات نہیں، طبیعت بھی اتنا چاہندی ہے جتنا میں پڑھ رہیا ہوں۔ میں کائنات قربان کر ݙیواں۔ ہائے۔ ݙاݙی سݙیندی ہے، میݙا آخری ٹائم ہے۔ ملتان والے، میں پڑھے، تساں سݨے، رت رووݨ والے امام دی کیڑھی حالت ہے، زہر ملی ہوئی ہے۔ جگر دے ٹکڑے کپیج کے ٻاہر پئے آندن۔ جناب محمد باقر سامݨے ہیں، آہدے بابا رت نہ رو۔ غریب آہدے اتھاں روساں، قبر اچ روساں، حشر تئیں روساں۔ اللہ اکبر۔ رت نہیں رکدی۔ بابا کوں دنیا دا وکھرا درد یاد آیا ہووے۔ پتر دا منہ چمکیا تے موقع دا گواہ ہے، دربار بازار نروار۔ کئی کئی گھنٹاں دی پیشی میں سجاد دا جگر کھا ڳئی ہے۔ وݙا ݙکھ ہے جیڑھا نہیں بھلدا۔ شام غریباں آئی، میݙی بھیݨ میݙے سرہاندوں آئی، جیڑھی آہدی کھڑی، سجاد اکبر دا قاتل، میݙا ݙاج لٹ ڳئی ہے۔ آباد رہیں، آباد رہیں۔ رت نہیں رکدی۔ پہلے لڳا ہوئی شام، دادی فضہ دا آخری ویلے۔ بابا شام ونڄݨا۔ فرمائے، ونڄݨا ضروری ہے۔ شریفاں کوں احسان نہیں بھلدے۔ پیو پتراں دیاں ڳلاں ہن، تیری جوانی دی قسم ہے، اتھاں قبر تے جھݨی ہوئی۔ قبر کوں ہاں نال لا کے آہدی پئی ہے، ترائے ہکلاں ماریاں، اڄاں کوئی نہیں آیا۔ اے پردیس میں ہی کلی آں، وارث نہ بݨین، لوگ طعنے ݙیسن۔ جیندے رہو۔ نوکری کردی رہی ہے، رل کے مر ڳئی۔ اللہ اکبر۔ ممبر دی عظمت دی قسم ہے، وت قبر کوں ہاں نال لا کے پیا آہدے، کیڑھا ݙکھ ہے جیڑھے ݙکھ اچ میں بھائیوال نہ۔ سجاد کنڈ تے جھلیندا رہے، میں ہتھاں تے جھلیندی رہی۔ اوندی کنڈ زخمی آئی، میݙے ہتھ زخمی ہن۔ ڳل مکی نہیں۔ ہکل آئی، ݙاݙی میݙا سلام۔ سر چائس تے ݙٹھس۔ ٹھڈا ساہ بھر کے آہدی، آپ تاں آئے، بابا نہیں آیا۔ آہدے، گلے نہ ݙے، میݙے بابے دا اوکھا ٹائم ہے، زہر ملی ہوئی ہے۔ جگر دے ٹکڑے کپیل کے ٻاہر پئے ہن، اڄے بچدی نہ، چھیکڑی وار مینوں بابا ملا۔ انڳلی دراز کیتی ہے، فضہ ݙٹھا ہے، قبر تے جھݨی ہے، غش کر ڳئی ہے، تلیاں مریندا ٻیٹھے۔ آہدے، ݙاݙی میݙی غریبی ݙیکھ، آہدی ہے، سجاد وݙا غریب ہے۔ اوندی غربت تے رنی آں، 10ویں دا ݙینہہ، جمعے دا روز ہئی۔ جیندا رہیں یار۔ زخمی ݙیرا، گھوڑے دی واڳ ہتھ اچ ہئی، کہیں ویلے سڄے ݙیہدا، کہیں ویلے کھٻے ݙیہدا، آہدا کن ڳئے میݙی کمر دا زور عباس، کن ڳئے میݙا اکبر ٻچڑا۔ ایہ لفظ ہن، دنیا توں انتقال ہوئے۔ حوران جنت نے غسل ݙتا، کفن ݙتا ہے، غسل ہی ملیا ہے، کفن ہی مل ڳئی ہے۔ ہائے میرا اللہ۔ جنازہ پڑھاوݨ واسطے ملائک پئے آندن، میرے امام نوں انتظار ہے۔ کہیں دا راہ پیا ݙیہدا ہے، جݙاں وطن توں ٹری آئی، پتر داؤد نوں وصیت کیتی آئی، پردیس اچ کوئی غریب میت ہو گزرے نہیں، جنازہ ضرور پڑھاویں۔ نو فضہ دے ٻچڑے شکار دی ڳال، 400 گھوڑے سوار دا قافلہ۔ داؤد دی نگاہ پئی ہے، گھوڑا روکے، پچھاں تے منہ کر کے آہدے، یحییٰ بھرا، گھوڑا روک، اللہ ڄاݨے کون بے وارث ہے، جیندے نال جنازہ پڑھاوݨ والا۔ آہدے، مینوں ماں دی وصیت یاد۔ واہ واہ۔ رونا کر یار، زندگی دا پتہ نہیں۔ گھوڑے دوڑائے نے، دو ویݨ میں باقی کرنے۔ گھوڑے دوڑائے نے، قریب آئن، لاہندے آئن، صفاں بݨیندے آئن۔ کوئی گھر ایہو جیہا نہیں جیکوں موت نہ روایا ہووے۔ امام اڳوں کھڑے، داؤد پچھوں کھڑوتے، جنازہ پڑھاوݨ والا۔ سب توں پہلے مالک مقام توں پچھدے، اکھاں وس پئین۔ پچھاں تے منہ کر کے آہدے، داؤد اجازت ہے، تیری ماں دا جنازہ پڑھاواں؟ آہدے، میݙے کولوں جو پچھدے ہو، میݙی کوئی ماں ہے؟ آواز آئی اے، سنڄاݨ بازاریں رلی اے۔ آباد رہیں۔ درباریں رلی اے، نروار ݙیندی رہی اے۔ تیری ماں فضہ، اجازت ملی۔ جنازہ پڑھے، داؤد اڳاں تے ودھے۔ امام دے قدماں تے ہتھ لائے، جیندی اکھ دا وضو وی نہیں ہویا، اوندا اپݨا مقدر ہے۔ آہدے مولا، ساری زندگی تہاݙی نوکری کریندی رہی ہے، ہݨ دنیا توں ٹر ڳئی ہے، اجازت ݙیو میں ماں نال ٻولینداں۔ میݙی ماں میݙے نال ٻولے۔ امام دی آواز، اجازت ہے، توں ماں نال ٻول، تیݙی ماں تیݙے نال ٻولیسی۔ انوں فضہ دے ٻچڑے ٹرین، انوں امام محمد باقر ٹرے۔ روݨ والا کر مار کے آہدے، ݙاݙی، ٻچڑے ملݨ آئے نی۔ ملتان والے، ٻچڑاں دے ملݨ دا نام ہے، کفن دے بند کھلن، آہدے بسم اللہ میݙا حسن ہے، بسم اللہ میݙا حسین۔ آباد رہے۔ نہ ݙاݙی، وطن توں ٻچڑے ملݨ آئے، آہدے اوں ویلے گھن ڳئے آئے جیلے قرآن چائی کھڑی ہوئی۔ آہدی کھڑی ہے، نہ مارو، میݙا تسا بھرا ہے۔ جیکوں شرم آندی ہے، نہ کرے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ داؤد امام دے قدماں تے جھݨے۔ آہدے مولا، ساری زندگی تہاݙی نوکری کریندی رہی، ہݨ دنیا توں ٹر ڳئی ہے، اجازت ݙیو میں ماں دا میت وطن تے نینداں۔ روݨ والا، وطن دا نام آئے، علی دی دھی دی قبر ہلی ہے، قبر چوں این آئے، باقر ونڄݨ ݙے، جنہاں دے جیندے ہوندے او وطناں تے گھن ویندے۔ آہدے اوندے جیندے جو ہن گھنݨ آ ڳئے۔ الحمدللہ، الحمدللہ، الحمدللہ۔ مجال ہے، آہدے ونڄݨ ݙے، جیندے جیندے ہوندے وطناں تے گھن ویندے، اوندے جیندے جو ہن او گھنݨ۔ واہ واہ۔ جیڑھا ہے نہیں کر سڳیا، مقدر دا گلہ کرے۔ میں کائنات قربان کر ݙیاں، جعفری بھرا، ہکے ڳل دا جواب ݙیویں، نوکری تمام ہو ڳئی، دنیا علی دی دھی کول چھوڑی ہے، قبر معصومہ دے نال کیوں ہے؟ داؤد ماں دا جنازہ گھدی آندا ہے، معصومہ دی قبر دے نال گزرے، جنازہ جھکݨا شروع ہے۔ داؤد ماں دا میت رکھا، امام دے قدماں تے جھڑے۔ آہدے ماں دا میت بعد وچ نیساں، اے ݙسا، اے جھکی جا تے چھوٹی قبر کیندی ہے؟ آہدے کیا ݙٹھئی؟ آہدے مر ونڄاں ہا، منظر نہ ݙیکھاں۔ میں ݙٹھا اے قبر چوں جو چھوٹے کڑیاں آلے ہتھ ٻاہر آئے، رو کے پئی آہدی ہے، ہر موڑ تے میݙے او نال رہی ہے، ہݨ کیوں ہے وطن تیار اے شام دی نگری۔ ألا لعنة الله.